السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ جیویں کہ تہاکوں پتہ ہے، میں تہاݙا اپݨا مخلص ابوبکر آفیشل۔ جیویں کہ تہاکوں اتنا ہی پتہ ہے، سارا کم تھیندا پیا گھر دے اتے۔ سنگت، اے کیدا کم تھیندا پیا؟ ݙیہدے پیو۔ اے موٹر لئی سے۔ اے پائپ اتے ویندا پئے، پاݨی ویسی اتے، اتھوں کولوں اے ویسی اے اتھاں۔ اتے ٹینکی لڳی پئی، تساں ݙٹھا ہوسی، جݙوں پرندے لڳے پئے نہ ہوندے نال۔ ایݙو پائپ اٹیچ کیتے سے، ایݙو اتھاں اے موٹر لئی سے۔ چلدی وی ہے؟ ہاں، چلدی بالکل ساری۔ پکی ڳالھ ہے، چلدی ہے؟ چلو چلا ݙے، چلدی ہے۔ بجلی آئی پئی ایݙو؟ پائپ کائنی لڳے۔ کیݙو کائنی لڳے پئے؟ پاݨی سٹیا کائنی پیا۔ پاݨی سردی بعد چلسی؟ چلسی صحیح، پاݨی نہ چیسی۔ پاݨی نہ چیسی؟ اچھا۔ اے تھوڑا جیہا کم رہندے نال ہی، اے پتہ نویں مشین چاہے نے، پتہ نہیں کیا ہے۔ اے گرم تھیندی ہے۔ ایݙو سامان شامان سارا کھنڈریا پئے۔ ٹوٹیاں اتے لڳن، او حالی ٹوٹیاں، ہاں، ٹوٹیاں تاں اڑی خالی آویں جے اتے ٹوٹیاں لڳن۔ اتے ٹوٹیاں کجھ لڳ ڳئے نے، اے کم تے اتے تہاکوں پتہ تھیندا پئے نا۔ اے ٹوٹیاں کجھ لڳ ڳئے اڄ۔ اے ٹوٹی لڳ ڳئی ہے، اے ٹوٹی لڳ ڳئی ہے، اندروں واش روم دی لڳ ڳئی ہے۔ اے اتے ویندا پیا ٹینک اتے لتھے نا۔ اے تساں ݙیہدے پئے سو، اے پائپ ٻیلی کیڑھی شے دا رکھی پئن؟ اے سنگت پائپ رکھی پئن تاکہ اتے ٹینک جو بھریچ ونڄے نا، ٹینک اتے لتھی ہے۔ بھلا پاݨی اتھاں تلے اسی پتہ لڳسی ٻیلی ٹینکی بھریچ ڳئی ہے، ٹینکی کوں اساں بند کروں۔ ٹینکی اتھوں کولوں نظر تے کائنی آندی پئی ہوسی۔ تے خیر، اوسی صحیح ولا بعد نظر آویسی، اگر بندہ اتے چڑھے تاں۔ مطلب، ایں کمرے وچ وی ٹوٹیاں لاوݨیاں ہن، پتہ نہیں لائے نے کائنا۔ مطلب، واش روم وچ۔ اے ٹوٹیاں لڳ ڳئے نے تئیں، اے شاور ہے بندہ دھاوݨ واسطے۔ ایݙو ٹوٹیاں وغیرہ، پائپ شائپ ایݙو لڳا پئے۔ ایݙو پائپ کڈھے نے، اتوں ݙسائے گرل مشین خراب تھی ڳئی۔ سنگت، ایویں چھوٹا جیہا ولاگ ہا، اساں کہ سنگت نیاز مند سنگت کوں ݙسا گھنوں۔ سنگت، جیڑھے دوست کوں ساݙی ویڈیو اچھی لڳی ہووے، چینل کوں سبسکرائب کریسو، مخلص ابوبکر آفیشل پیج ہے، اوکوں فالو کریسو۔ خدا حافظ۔